السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كسودو شانل كيك ايان قبضون ومركة لا يسكسونا قد ونكسن يمو قال كلا عصوب فضلا هذا ايو عصوب تهي سودو سبسكرايب ايسار كمن نقا اسحاب تيدا دوري ايلا جوكتنا مو قال كان لايك ايسار وانا ما تسنتيين دمما ولا لاكو حيران شانل كيك ميل والبو اتجوكتين وحن الهي دين كغر جيني يا نبط يا عافي ما بنات كنولاتان اسحاب تعصوب ايكو صوب بيرتي شانل كيكنا وحن لايك عم فرون كسودو هذا channel kuwa channel ki na hai smart yini na muqal kaan wuxuu daba socda muqal ki shalay ka hadlaa yani aydin soo duubay maanta waxaan rabaa inaan diirada saaro ama awood saaro hadii ay kugu dhacdo dhibaato ama hadii ay dhibaato ku haysto oo aad balan nooshahay maadaama commentiyadiina waa aan aqriyay gabdh badan ay ii soo qoraayeen aniga dibka maanta la nool dibka noocaas aanu haystaa sidee ayaan uga bixi karaa horta marka hore waxa fiican in aan isku qancisid adduunyada sideedaba ma ahan meel yaani wax walbo ay ka dhameystiran yihiin adduunyadu waa ay itixaamaad badan tahay qof walbana itixaana haysto mid marka adiga ka gudubtid ma ahan sidii uu iga yaani adigaaga gudbay inuu yahay qof kale ayaa laga yaabaa ama inuu u tago ama imtixaankaas adiga aad ka gudubtay mid la mid ah inuu haysto waxaan maanta idinka dhiirigelinaa marka oo naftaydana aan ku hormariyay oo aan ku dhiirigeliyay marka ay caqabad adduunyo ay dhinac kaa haysato sidee ayaad u noolaane xataa haddii aad tahay qof murug la nool oo xanuuno ama murug markaasi haysato la nool sidee ayaad uga bixi kartaa sideese ayaad horumar u gaari kartaa sideese ayaad waxyaabo aad awood u leedahay inaysan kaa xakameyn ama aysan kuu diidin waxa ku haysto aad naftaada ugu sheegi kartaa waayo dhibka kugu dhacay haddii aad ag fadhiisatid nuucu doonaba ha noqdee haddii aad ag fadhiisatid waxaa suurtagala wax walba oo aad awood u lahayd oo aad qaban kartay inaad qaban weysid haddana saastay tahay waxba isma bedelayaan dibkii aad ag fadhiisatay wuxuu kuu diidaa horumar wuxuu kuu diidaa hore u socod wuxuu kuu diidaa tilaabo aad hore u sii qaadi lahayd inaad ka gaabisid inaad qeyrkaa ka hartid in quruxdaadu dhammaato in faca aad u liidatidoode aad noqotid qof wixii ku dhacay ag fadhiisata marka intaanintaa la fagurin waxaan rabaa bal hal iyo labo inaan horta umahad celiyo hal iyo laba aan dhihin boqolkiiba laba boqol inaan umahad celiyo walaalaha igu xiran ee commentiga quruxda badan ee positive-ka ii soo qoray madaxa ii saarantihiin hal iyo labana inaan ka dhaho walaalaha aan commentiyadooda akhriyay ha u moodinina commenti haddii aad soo qortid ama aad soo qortiin inaanan akhrin commentigaas ama ha noqdo mid idhiirageliyo ama ha noqdo mid aanan ka helin oo aanan la cajabin mar walbo anigu commentiyadiina noocay doonaan baha noqdaan waa aan akhriyaa xataa haddii uu noqdo mid isaameeyo ama mid aanan ifarxad gelin ama waa ka tagaa ama godka qashinkan ku daraa ilaan youtube-ku u samaysan yahay ama saasaa inta u fiiriyo ayaa waxaan kasoo qaadaa wax aanan dhicin waxaan rabaa marka inaan idinkaga jawaabo maadaama ay soo dhaadeen ayaane tilaabooyinkan iyo waxaan yani siday nolosha kuugu hormartay sidaa caqabadaha ugu gudubtay ilaahay unbaa kuu suurtageliyey ma ahan inaad qabiil meel ku gaartid horta ilaahay subxaana watacaalaa tilaabo uusan iyo qadarin inaysan ii qadarmi lahayn waana aaminsanahay waana ku jiifaa waana aan ku soo toosaa waayo waxaan ogahay inaan ahay addoon daciifa oo aanan wax awooda lahayn addoon ilaahay inuu u hiiliyo maahane aan wax haba yaraatay awooda agtiisa aysan oolin inaan ahay horta waa is-ogahay ilaahay subxaana watacaala wuxuusan ii suurtagelinna inayna ii suurtagelin waa aan ogahay marka marnaba ma aanan filaynin inaan idinla muuqdo qof rabbigeed inay u mahadnaqdo qof aaminsan wax walba oo u hirgalay laa xawla walaa quwata ilaa billaah caliyu lcadiim anoo kuna baxaayo kuna soo noqonaayo sidee ayay u dhici kartaa inaan rabbigay dafiro in awooddiisa wax walba ay igu suurtogaleen wallaahi oo billaahi ilaaha iga maqlaaya
وحن الله الله عين وأدو مديسة ما أنت مركان مصر مراي مصر ما هن جنة أدون يعني ما هن ميل محل لها أي شيء إن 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 يعني ده أيو ده دون ده ماشي وقطر سنة ده نكون ولا إن كستون آمي سنة ميل أن نور المعقول وكون ولا هي كو قانع السنة هي المكو كرسكر إن هي تاي هذانا جنة ما هن جنة أدون ما هن وودنا عادي ونكون ولا هاي هذا نمر كان مرة عايش على عيديسة وحيلا نقطع ريو مركز عندها يا يولك ما قرت مش تاجن تام مصر إلهي وأمها النقا أنا أقول الحمد لله إلهي سبحانه وتعالى ما هذا نقيس إن إذن شيء كلي أكتيد كما إيه وحن آمي سنة ووح والبؤون ولشي ذكور مرتب إن تاي ربي سبحانه وتعالى إن أمها النقو أنا ما أنت قرقي جهد أنا هجاتيو والله بين إذن مشي جاي إلهو سدح سنة كهر ألاب عن اجتماعي تالو إلهو من أصبون هذا الاجتماعي تالو إلهو من ذانو كوخان عسنين ما إي تالو ربي ومن ذانو كوخان عسنها ما إي تالو نوع عيدون تبا معناها نقطين ساهدان أفيريو والله السمو والله إلهي وأم هذا نقا حدي سريرتي إذا أنساء سوكرو أن هردعا في ماذا لإن سريرتي أنكو إلا ين أن آمين سنهاي وحان سوحس استعدادهم ليس إني جيران إلهي وأم هذا نقا أنيجا أكتي ذو وحول بقو ربي أو إسيي هنقض وحير هنقض وحوين وحول بوحان شاء الله ربي إنا أقام هنقو ما المال ما هكمي ذا قبر إلا سوحيرتي آيس نقانو وحي إغتر أياني سؤالك ويدينا سئيل شيكي سنيسي سلاتو ليدك ما بطستايو آد ودكتا سان إرمايا متافيع المكتاه سلاتو ليل آد ما دوكدو مركا قار لكن ما دوكدا وحي يغتر أيانا محاسو بسا و إلهي يغدو دهي ويابي محا أركتا دابا سيا عمل سؤال شئي ويدين ويسيد وحي يغتر السيدة قبل يويل كاغا كو كنت الباب كاغا انت سو قراح ذي اي أيانا كو كنت ربيغا محا وغدو دهي و أدون كي سؤو ساكو أذي جيي أباي معانتو إيشيك حانكو إري والله أبايو وعبادة بدن هايو قبر قطر وعبادة بدن وربي جيدو لغو كالا أرغو يعني ما انت دد أن جعلالها إنا نكو دايدو وإيجلان أنيكا شخصيانا قفك مركا كمسيرا يو والله داركو واتو قرقو دقينيا هاي حدي باور ودتو باور كي ودتو لعق فوق الأقلية دي هيستو والله ما أغا مسيرو إلهو إسيادي أنا إسينا نهوا لغيابا لكن ما كمسيرو لكن مركان أركو قبر حجاب كيدو لما يستريني هاي أسطران أخلاق كموقتو قرآن أقرسكي إيغا بضان تسبيح ذي إيغا بضان إلهي إيغا دو وعن إسليك رمان ترن ذكر إيو قرآن إيو الله يعني قبر ناسي أكتيسا مركي لفيريو أيضا يعني كاغا الله عبسي بضان أما عباد إلهي كو أد أدك والله واكما سيرا سو مركا قبر إيو حنكو إيو قف نوع عاسا آن أهاي إمي إيو قفك أدي سيدي كرتي دو ساق قطرت اوه لكن هل ميدا اسكو اوه اي وانا نفتي اذا نكو امانا نفتي لفتر كيد وقال لي رقليا وحنكو اروا ما هالنقبض انا هاي والله انا وحي يره دا مانت اي قبت اذو ادون اه بني ادن ان سيم انا هاي وحنش على انا ما انت دا انكو ما هالنقو انا وكو اروا ما هالسنت هاي ابالك اي قشم اللو بكرو هدا اي قصو داك جدك دا اي قرمت بل تقيل مركا ربي جاي رب العالمين او نفتي اقليا او نيف العقل اني اسيي او ادون قروح بدن ايقال ايقاي او اكراميي او حقوق اسيي ما شاء الله تبارك الرحمن ووحي يعني قيمة بدن سو مركا ان امي هاد نقهي سقران وايو وحان نقونا ادون ديوس يعني انا اقوم با يعني ربي وحو ربي قيمة اوسيي سو مركا على الاقلي على الاقلي وحوين هدانا قبنين وانا ربي قيرا يا ربي شكرا قبل مركا وحان كويرا باي وما هاد نق بدنها الهي وام هاد نقا وحن سدي كرنا ما انت وحيتا يعني عقبه بدنا او غدبتي او كو غوليستي ان ربي جاي ان ام هاد نقو مد كلي وحيابها ان اسو نقض موضوعي تاس وحن معناها كلها الهي سبحانه وتعالى دين عيسى غالي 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 وربي الي حي اود ان الله لهين اما الله اسينا إني سوى حبنا يكل فرفرين نتيجة نكينين ملنا أنا كجارين ربي ودوم ماذا ظهرتوا ذا كقرنا يا وأن آمي سنة تاهل كان أقول جدبو حنوصل نقول يا ولا لها إذا هاي أيانا
ولا لما عن تودي هدي سجال السنة بحو قبيل كاجو حكوك وقبواي أبا يا قبيل حقي أنت إسكال كتير أبا ياشين هدان دمرنا يحامو دا سيدة إي ويلش ويليان إني سنو ويلين أبا سوماليات هدي قبلو أي دي إنت إلما دا شو إلمي لو قوي سناي إسكال ديب إنو دا هدي حكرتو لكن هو يدين عيدا وكا مستحيل هو يقد والبو يقد والبو واي كل كوري واكوغو دارين كوران مركا أبا هايو أدو سو تاغن آمي سنبا نايل ماهان ديب آمي سننا واكو كورا يعني ديب كداد أحسن تاي تمارا تاي أساد اللي ديب كداد أحسن تاي سيدو أدو مقان وكفو وقود دقار لما ورتو وين أقلقين كشقي سيسين أنا وداد كي غنا ماها دي داد موريانو هو داد كحق داركو لا دقالو حقوق آن اللهين إيري هادين آيا ماهان أنيقا قد ايدو ويسكو قان عجري سيالك السنة دي أي قدرتو لعذان إنان إيسن إيسو تقلينا علميقي لكل منا وظروف باي ظروف متخان وظروف هو يدو ملك أي إلميه دعم مدوكا لمقنعين أو إيس لكل من وإني قحن تاقي كرتو وإني إمكانيات والبقولوغ بعضو أي كسو بيح كرتو هدو ينا إسبتالي قي وإني أودو هو يدر إي ليبي وإني أودو وح والبو وإني أقوى كرتو وإنه لشي شلي مدك قروح بضن وإني قلي كرتو مركا داهب ببا إسكا تلاهدد أو إسكا أردد أو مركا يدروفوك وهيستان آد عررتد وحنا آذن وأوذن وحاكا قروح بضن إناد وقتي إذا لسكتد وشاقيستد مالكي أود هذا النقطنا آد هو يكرتب بضن إلماها يكفاني كران وحقبض الله وحوال بأي وبعضا أقاب كرتو إناد نقطد لب والبنا ليفع كدن بيدا مركا أباي وحتاسي أنكواي إلهي مركان كبقنو ورنت اسكو شعبنا أنا وكشخصي آن والله شخصية دي دان كو قنع صنعي شخصية دي دي إني وحول بأي قبيدو ربي هدو يعاويو إيكا أود بضن تهاي يعني إدا آن آي آن آمي سنعي لكن وإس أقنعي صومالي هدان هاي رنت مركان اسكو شعبنو وان اسنقانا قف والبو قف كآتهاي أيو إساقكا علينا أيا مفعنتين تاس أيضا تاس أنك لأيا هاي محا مركا لوغا بحا عقبضاها نولوشا إنو عيدك لدوان أه أو قف والبا إلين شأن قوني أه أيا حيستو لمبركو وحا لوغا بحا إلهي سبحانه وتعالى وحاجة والبا أو كوغسو كررتا أما دب والبا أو أدرينتيد إن آمن تيد تورتا إن الله سبحانه وتعالى وحان حرحيران وفرفر كرو إن تاني شيء آمن تيد إلهي إنو نفتا ذا كايقان سي أي نفتا ذا أرالي نقطو سو مؤقت إلهي سبحانه وتعالى أدون كيسا ما سارو يا إما أدون كيسا وحو سارا أو دوش أسرا أما أوكو إتحاما وحو أوكيها إنو كسو بحي كرو الدون والبو الله أسا أبورتي أسو الدون كيسي هاي وحو حميل كرو وحو سن حميل كرنا وو أوكي هاي ساس لأجل قيد مركوا إن هذا آمين تد الله هاي إمان الدلمين آيو إمان الدلمين إمان الدلمين دوني وحن قدا وقدر يقول أعايا وعايا مالي نواك قدبا لبك إيفا كدن بيسو إن هذا إسخو قنع السدوا تاني شيء لب والبو أوكو قدعو تصال لبك أدربتا إن هذا كبحضو تلاوة ربطا إنا دهورا أقاعدو حدنا ويقاعد مويسي ييسن كوغسو دعين وانسيب دران تهي ييسن كوغسو دعين واي وحوال بقان دمعو إيوهير قلوايان بالعكسي وحاد إسكوقان عسا ربي جاي أسا نفتي ذا إيغا علمي بضن ربي جاي وحان واسببتو إيغو دي ذا وحي تهي شايق عن أنيق جعلا هاي إنو شر إيها لعكرتو وإني كوغسو دع ذا آيات دي إلهي إيهات شيء وحالقيا بقات كراسني سيد إنه قيرك وياي مد أذ قير أم ليس دود يعني جعش أنا إنه شرك وياي وإن آية داس وعسى أن تجره شيئا أي مرول بك وصعد على وعسى أن تحب شيئا سي أذ قناعة وقفت أو أدو آمنت إن أدون إلهي أو الله ما ملو أي تعي ما أنت مركب حرق أريكو أروست أريكا أنت دو من واتقان إن حالة عايشك إن وحول بأوباني واتقان مركو حنون صدق داودي سواتقان حلق الحرية واتقان ربيو آيب نمكو قسو دجيي ولقد كرمنا بني آدم يعني ميو موقي هاي
إن أذيغا آتهاي يعني أدون كيسي أسوغو أبورتي أسيغا ديستي أسيغا يعني نلوشي سمامولو مكو دايعايو لكن نعمة كجرتا حانو نذا لباتا دا بربلينك نعمو ينا كجرا وحاد إسليا دا أما دنبية بضن قشي نابل استغفار سو وحاد إسليا دا أما ميشاس أما إلهي لنكيس لغا هيستا نابل إلهي وطوبت كان إلهي عفيس ويديسو إلهي ولوي نعمو أيضا نوا نعمو مدكالي وحيابها عاد سلسلة يعني أدو سلسلة دي سيدو في حلتد مالين وحالك يا أبا إن أدو أركتد وحي أد مالكاس جعلالي إنو ألا قعانتك وغشبو وحكا قير بضن إنو ألا قصيو أنيقا كل هاد لايا ويلكي قامالي وحوير هويو والله هويو إن لولك بكاسو دوباي والله هويو لايك لوكا هذي سومالي دها والله هويو لحي يعني إلهي مكو يعني مكو ضيعين ومنا يعني وحب ما قصارين هذا نجنا وانهي ستا وحنت ذا ذنو عاي ستا يوش لنا جنا وسو ودربت ويا وقش كي أنت ذا هالكاس جرين إذا كان وسو ودرب بل أرك ما أنت وين نعمه شلنا وحاس وتقلع إن هالشر وأرك لكن أنا وحنا قفتة وحول بؤ إلهي ويقرأ يقرأ يقرش يعني جانب كقرحان كفير ستير هذا سو ربي قاعد نفت هذا كا يعني سو كامي يقانو مر ربي يدي ويس يا ربي هذا نفتي إذا إيجا علمي بدني توكلت على الله سو الصبح أول بمركة الباب كبي حيسد نفت هذا الله كما سلنتي ومتير هذا يا ربي توكلت على الله لا حول ولا قوة إلا بالله عي العظيم هل كي أيكا هذه ربي وحوق أن أذي لهين أذي أذن إهين يحيلت أن أذي إهين ملهي يا ربي واكو تلصارتي هل كي أي كا آذي وإن أدوح والبقوكو هاري ريسن آتي ربي أبا تلصارتي سيباد وقوم ميكرتا يس شيدان كوكو سويرارا بربلينا دا دو كفا إذي سنة حتى قفان دنبكا قلنا لغي أبا إنا كو حناختي لكن وإنا إلهي وعررتد مدكالي وإن نفت هذا مرك قار آد يعني ويشيد قف يكون في سكرتو قف أي كنا في سكرتو أو أي كلسوني بقولكي وبقولكو يعني كو قبطو إلا بين آدن كأودن عدو ماهن بين آدن كأودن ماهن إنا وحلو شيء كرين يس دد وحلو شيء كرا أتيرا أنا كمان تا دد باوحي شيكتا أنا دد بان أسي وح شيكتا أنا وحان لايا يقف ولال إيه أو دومر أه أون وح شيكتو أون ربكي قلو داقو أون آد وكلسونا هاي قف كاس مركان بران عيني سفوينا وكبرتا أيضا موضوع عن قصص وبدونا ما أهن إن قف كأس المركي بخصوصيات كنول شد أهورك اللي بني سد أهورك وش يجي سد وقف اعتجاب سي إن بظن أدنى الشيء سوى كتقاند أتقاند قف كان محوق لا محوق ذا مسيا قف واحد وسر يسكر إلى أن تذكر أن عدو ماها تذكر أن محمو تذكر أن سرك مفافيان قف كاسي مرك اللي بنتي اللي بكا على وذا يقتلنا وإن وصفي لنكره إنو دبكي دن أدريني سي وكوغو بدلي كرا فرحات وكو دجي كرا أدقو لغي يابي إنا تسحان تاي ومرك قار حتى كو دي كرا يعني مثلا لو كان قفا إزدقا شيان قف كياس إلا وذاكتي مرك قار سي وكو قنعيو كو دجيو وأدقو لها مي أما أدقو قلدن تاي أما أدقو شيدان كو بوم بوننا تاس نمرا إني كغشي كي دون أهدو إلهي راهدو صاحيب كواناكسن سيدي لغو دورتا قف كيس صاحيب لغالا دكتا أني قو صاحب هذا وان كان أخا وانا لا يا صاحب وما يدين ده هاي دي قف بني آبن و صاحب لآن ولا أحي ماي إنكستو مقع صاحب تين مدى مرر آن لبسدي انت جرتي أن قف والبوالال كاليجة جري لكن في فرق بين صاحب ووالال فرق يا أولحية سعام سنة مدك لي أيضنا وحاد نفت هذا كل الشيء كيستا ومرك قار أضو قف كلي لشيء كيسن قف كلي أنا وحلو ذاكين وحاد سميسا أذيق النفط هذا مرايد انت دول استاكتي النفط هذا الله هذا والله النفط وعلى الله هذا لا النفط هذا لا شيء كيسو ما أهل إنا دوالنتا هاي ما أهل إنا كل قادة إسلا شيء كيسو دوالنتا نو النفط هذا وحاد كل هيسا والدك أو كل وحيدة كل رجلي جرين إنا قف كرتي بضان إهيد دادك بلشدة كوكو هاري ريسان صاحي بضا دريسكاغا dadka amaalin wax la wadaagta dadku ay ku amaanayaan
قف والبؤ مالين أد وقت لقعدة تي شخصية دادو وبرنا سومر كنفت هذا كو قنعي واي داد كنن ساسي كو أمانا ييني واي أد أدوغو إسوغو أركتا قف ضعيف أه واي أدوغو أد إسوغو أركتا بورتان إنا دن كتي لابي كرين واي وحان واي كو قدعين عين لكن وح كلاقة بكرتا واي إنا دن نفت هذا لشي كيستا مد كلو لبات دلوغو قد بوحي تاي إن قروح دادا أكو دداشد قروح دادا أكو دداشد سق بالنفسي على قاضا marka muraayada isku fiirisid oo si qurux badan u labisatid ama gurigaaga joog ama banaanka aad ama maxalada ii sheeg asxaabtaada waqti la soo qaado ama suujkaaga waqti la qaado yaani inaad noqotid qof quruxdeeda ku dadaasho kalsoonida ku galeysa dhibkii kugu jiray ee ka dhex guuxayay dhan waxa suurtagal inay ka qafiifiso waayo marka qurux badan tahay wixii kugu dhacay oo dhan يعني واسكت تري مفعنتين لكن كورن هذو ديف كدادني سيد هذو مروكتي أكفدي سيد هذو هم وبتتي كمغناين وبتكاني كأركايان هو يدين مساني وقاب درن تأي كورن الله يقرح بذن عيد الشيء الله يدي وناقصان الله يدي وكان مركو عن جاو كل هاي you know والله عن جا سو حتى كل نول وكفيرنا يعني هايو دركان قرني سو كذتي هايو دركان وكقرحون تا هايو سامرك أقول بسيتواشن أنت أنا قاعد أسوق كل النول وكلها حلقة يا بعدين وأفرجريها أنا ويل كي جيرة عمرانة والله وحي كل يقانا جا كده أنكو آدو حلقة قبوا بها يلبك كدهنتو إيه جا كده أنكو آدو ملها فك فك مركا وقت سوق هذا نينو سك بشال وداي ملها لول بستو أتكل لول بستو إيه وحي كل يقانا ملها أنا أتكل لول بستن يلبك كل مل دو كل وإيكل درس عينين هذي جاكدي هلبك أنجشتو أما أذيق أنكو دونن أي جاكدا أذيق أوه ما مدو ما سعتو ليا ميال قطرة والله وكل يقانا هادو أفرت بسنة بوحي حلق وسدح سنة جري وكل فهم أي ساسو انت إي فيريو لي انت أو سعتا هادا أساقو أن أوضا ميل أو أركو تي هلبك لغو دونا أي أنجشتو هايو سي عملو ليا أي أرد سكسو بدل أو والله محاقو ملايني يعني عنو قاقو وين أو أقل بضن أو كو أركايا وكوكو فانا يعني هو قرح بدنا إذا شو اللي هاي سامر كوكو فيري بحولي ما شاء الله تبارك الرحمن يعني إنه هو ما شاء الله تو أركا هو يديس سامر كا قرح هذا بال سكل سوني ذا النفط هذا أي وبال متو ولي جانا ده كقارب حي أمسين حجاب كو مركو قبل حجاب أنتو كلا إنه قرح بدنين نو در أسطون ذو ذي نو قرح بدن تاع نفط هذا وشك شيطان كو يوسن كاتم بدن marka waxyaabaha qurux daada waxay ka mid tahay oo awood ay ka qaadanay in maxal dhahay yani mandarkaaga saamirka u fiirisid ay ka tirtirto ka masaxdo waxay dib ku soo maray mar walba naftaada u sheeg inay san jirin qof dibka looga balamay u sheeg ee naftaada qof dibka looga balamay oo dibka ku waareysa oo dheef aysan u dambeynin inay san jirin qof walba ee dheef u dambeeyso وشيب نفت هذا السيدة قف كاس ورجي ده أو أذ وجه كوجه أذ اسكول هاللي سين نفت هذا كل يرقلي أنا قبل مئذين شي جاي والله وحيابان اسكول يرقلي إذن كا كم إذا سائي أمانتين سائي الهدين ما شاء الله يعني وانا يرقلي سأسامح إسراء أذيقا بدت يرقلي نيسي سي أذي إلن تعد الله أركا سي أذي أولي ذني سي أذي وحقب سنويني ما انت هدا انت سيحتي دو وانت هد أجي فتيد سي بريقف نور ونقوني سي أغطي اللابس يعني إذي كلفت الكينا كالون وين ومقلي أد والله كقادتين مركا وارجينا يا إذين كان إنا انتاسي إذي نقطة عشر إنا إذي نقطة إنا نفتينا وحكا بدشو إلهي وحنو قرجينا كبر والبو وما انت حالدنا نور إلا نلش الدنيا آت يآت إيدي يعني أي أكلة دوان تحي ما أنت أذيقا هدي آت ربتت إنا آت قورستت وحلقا يابا قبري ما أنت إنا كقوة ممينة سقورك إي سومرتي ما أنت هدي أذيقا آت إلمو إنا آت لشيت آت رادين إيسيت وحاسورتا قالت قبري إنا إلادا إلهي ونبرك محي إيو جروايين إنتي قال إيقا قادة لهيت إلهيو إنتو عاسي إيقا نقولها محاد عد كان إيقا سوغويسي والله هو أركي مدك لنا عوذي بليست حالبو مركا إنكو عد كادان حل عوذي بليستو استغفارتها لبضيو إلهي لنكيسا لو عرارو سي الشيدان كأوسا نوغة تنبضين
وايو قبر وحان أركي أياني وبد كيغون أهد وشعلا أن ديب أمدوني تير أصلا سا انتو أفيري أن وحان إريه تير إله يو إغا قاد وشال أدا إسيسي سو كامي بريه تيرين ديب إنا أكولانو إله إغا إشا مرة بي قادو أن إريه تير دينا أكلا مركي لفيرينا ما أنت وحاسورت قالوا هو يسوع ماليات أما هو يا مسلم هذا أما هو يا دين يعني دين يعني نقول دين أهين يعني إن إيمان أنت كنت عميسو هل أي ده شيء إن الدنيا ده كأرك تهل كهو يكلنا أي بقى أي أفكار أي شيء تسد أي أفر أي أي ده شيء إن يجي على الأرض إنه إلى أي دب وعشته إله واحد نص نصيصها نقول إتحامن إن لها في عن إله ربك عدين هو قدرتنا كوي كسبرنا نقلك لافتنا كوي قدام بيسو إلا أن الدنيا دوا جران جارو جران جرتا مركي سالو سو وذكرو يعني خوف بالغي أبا إنو أهر مرو لكن كده كده والا وذكرا كوشنو وحاق روح بضن وليد يأليهد إنه كو قدام بيسو قبر والبوحان ورجينا أيا نول القروح بضن إن شاء الله دي ألا إيسو تقليو وحان كسو سمي دونا موقال إني كان أركتبي نقاد إلا سو وذاكتين قبل وجورك كذاهي ولي جورجي هو يد يأبيد فرصه معناه ذم وحي كذا جنتها إنه نول اللي دم بين إنه نول اللي هيسن إنه جوميس تهاي أو ده قلاص نول الشيء ده تاي أيضا ما دام عن موضوع قبل إلى سو ذاك تي وجرو أو يتر أيانه والله بالله نول الشيء واقع قوستي قوم من تاجنا هاي قف نول وحي وقال أرك ما بيسكو أركو مو قال عن قصص وبدونا وحي قلضوا نجد حي الله نجع فيه بين آدنا أنها نمرك كاميرا ذا الله كتبتنا مرك قال قال ذا ذا كان عاية أنا قلنا أجا هذا قفك ما دام قبلها قال يسوق راينا يعني قبيل شلكوك ما أقوم محيط بحك هذا شيء أبايا وإن لا يسكو أقوم صدق ولقينا ما نقول ما نقول أي شخصية دي إذا ضدك كبرتا كل الصعدة كنا قيمية والله سمو والله دي إنا بين إن كو قنعيو وقيب دمير حمضة كمضة أما دمير كي يقول ننتي أنا يسكو أركا لكن حقيقة ذا سداء شخص جديد آمن سنه شخص جديد كو قنع سنه قف كان احي انا سو قنع سنه قبيل انو سميري غارسين و اوغاي سو مركا انت سنتا سيغي هاد معناه ايغي هاد لكن ماشان كان يمد و ميل لغا يقان و ميل اسغا احترامه و ميل لو كلا دنبيو خنت ربي انو جعل هي قلد ايغا بحي على اني عفيو سايلنت جي غنا و اي غوغتين سيدا كومنتيد ايغو سو قرتين و كوما هاد سنتين دير غلنتين و كوما هاد سنتين موقالك اجعشين ان ان كسو سوبيو هدي اي نقطه عقبدها غوركو اني لفتكيغا يعني عشرة بدن كبرتي أيضا ما كسو سوبينا هذه نقطة قبلها جور كذا هاي سيدي هذا إسكو فقدين أيا كسو سوبيدونا مو قالك كلي سدحان صاحب تين مذيع صاحب لأن النقطة ما حد كبر كرتا صاحب كائن وعدو يهاي إنه رفيقة جاي أيضا مو قالك سو بدونا بل يرجلين تهدي أنا ركينا عاد ودني نسين أيضا جكان سو سيدونا تاني أنت مو قالك مو قالك حاجة وحن إنك جت جاي سيدس إنه بتقليه أنت يا قلب فهمتي سوري أنت إلى فهمتنا هذا وما تنتي أنت دك دك تنا دي عدك دقوا عمل شي داني مو قال فور كان ما يستيب ايه دقا دونتا سببه ايو وحي حمدي انو سوقاتي سور كيدا ايو محال الها مقعيدا الكاس انجع لين اوكسو قبضوي السلام عليكم.